مدب نلبونا كابسوني كساب عربي كابسع الشدشتك كساب شدشن فرغان وقحتا تتقرب مهاريت أزانا قاعتن حباريت المدبع مدب نلبونا سلام زخبركم من زخبركن تخطتلتي مدبن لبونا كمي حديركم دمت حفاش إرترا دحر شمونت معلتات نزخبر مبل 59 عمت ألا تلدت مجمار بريطا سز بإرترا بزملكت كابلومي سوني 24 نحس جميرو بتخطط على زغرب فلوي تاريخاو مدب كاب متحف إرترا كاب فدرشن نابقوبت أنصوران كاب شنجات 156 كساب شنجات 162 بعلم سجد تسفاي كاب جز 499 كساب جز 537 عم معرف إسران كلتن نزلو تحسو كان أقربلكم مرسنا لنا عبز معرف قدامي عواته أب حمساتات كالاي قوزو عواته ناب حدا مسكرم شنجات 161 سالساي دهر حدا مسكرم استخايدو وقات كمون ورشا عواتن نزولو نقصانا رئستات كندهسسينا نمكتفالكم بخبر نقدم حمد إدريس عواته أبشان شعتمي 150 حاتير دحر بايتا حمد إدريس عواته حمد إدريس عواته مونغو شنشات 111 كساب شنشات 115 زولو غزي كم زتولد خنقمت نخل عواته بابو إدريس عواته كاب حفرة مالت بين عمر كخون كله بديو هوا شبول كام نارا يبحل إدريس عواته مس ناظر نارا الشيخ آري عقابا سلزي تسمامان عبتات يومين محادرن بمبال دوب سجيرو عبيق مدر مالت والك آيت سلسفرن حمد إدريس عواته عمونغو والك أطوط عبي عبزي بزت فترة زمدنان ركبن ينبقر عبشان شعات 104 مش شفته بزحات كاب صعبتو إثيوبياويان والك أطوط كخونو زخالو نايك وانك أمحرنيا في الطاطون عبزز تدلب نبرا عبشان شعات 150 عواته عبسراويتي إيطاليا بمعسكر غوندر زمته كساب شعات 140 عود حرمتنا حقن ناب أوردة تغيره عطعمتتي إيطاليا دوب سودان حسان خسلام استوطات صارت عواته توطات صاريت ستتا خوينو كسلا تمدبا
ኣብኡ እንከሎ ሰራዊት ብሪጣንያ ካብ ውሽጢ ሱዳን ንጣልያን ደፊኡ ኤርትራ ስለ ዝኣተወ ከማሸሓት ኤርትራውያን ዓሳክር ጣልያን ዓዋተ እውን ብሮቱ ሒዙ ዓዱ ብምምላስ ኣብ ሃደምደሚ ሰፊሩ ተመሪዑ ሓዳር ጀመረ። ኣፈ ታሪኽ ናይቲ ከባቢ ከም ዘዘንትዎ ካብ ፈለማት ሒዙ ሓምድ ዓዋተ ንግዝኣትን ኣገባባትን ምምሕዳር ብሪጣንያ ኣይተቐበለን ከምኡውን ኣይማእምዖን። ኣብ ትሕቲ ጣልያን ትምህርቲ ዝቐሰመ ቋንቋኦም ዝዛረብን ዝፅሕፍን ማዕረ ኢጣልያ በፂሑ ስልጣኒኦም ዝረኣየ ስለ ዝነበረ ናይ ጣልያን ጸልዋስ ነይርዎ እዩ። በዚ ምኽንያት ዝውን ኸውን መኮንናት ሓይሊ ፖሊስ ናይቲ ምምሕዳር ናብ ከባቢኡ እናመፁ ህዝቢ ንምስሓብ ይኹን ንምጥባር ወይ እውን ንምፍርራሕ የካይድዎ ንዝነበሩ ምንቅስቓሳት ዓዋተ ዝተቃወሞ ምስቶም ናብቲ ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ዝጽጉዑ ዝነበሩ ናዝራትን ከም ኣቦኡ እድሪስ ዝመሰሉ ጸለውት ሰባት እውን ስምምዕ ሰኣነ። ኣባላት ሰራዊት ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ኣብቲ ከባቢ እናዞሩ ካብ ህዝቢ ይምገቡ ስለ ዝነበሩ ድማ ነዚ ንምፍሻል ሓደ ግዜ ሰዓብቱ ኸቲሉ ከብቲ እቲ ከባቢ ብምዝማት ሸፈተ። ሽሕ እኳ መኮንናት ፖሊስ ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ብናይ ዘተን ምርድዳእን ሽፋን ንሓፂር ግዜ ብትሕቲ ቀይዲ ከእትውዎ እንትኽኣሉ ዓዋተ ካብ ትሕቲኦም ብምምላጥ ነዊሕን ዝተሓላለኸን መስርሕን ላዕልን ታሕትን ድሕሪ ምሕላፍ ካብ ሕጊ ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ወፂኡ ብዕሊ ሸፈተ። ሓደ እንግሊዛዊ መኮነን ኣጋፊዑ ንዝብል ቂሙ ናሕደረ። ዓዋተ ነዚ እናገበረ እንከሎ ኣብ ቀብሪ ሰይድና ሙስጠፋ መንፈሳዊ መርሐ ህዝቢ ቤን ዓምር ኣንስትና ብኣግባዝ ሃደንደዋ ማለት ዓሌት በጃ ካብ ሱዳን ተደፊረንን ካብትና ተዘሚቱን ብምባል ኣጓብ ህዝቤን ዓምር ኣንጻር ሃደንደዋ ውግእ ከፈቱ። መራሒኦም ዓሊ ሙንጣዝ ዝተባሃለ ዓስከር ጣልያን ዝነበረ ቀቢላታት ናብ ታበ ኮይኑ ብዛዕባ ቤን ዓምር ካብ ናራውን ሰዓብታ ጥረየ። ዓዋተ እውን ኣብ ሓይሊ ዓሊ ሙንጣዝ ብምእታው ኣብ ኩሉ እቲ ዝተገብረ ግጥማት ተሳተፈ። እቲ ሓይሊ ውሽጢ ሱዳን ከይተረፈ ብምእታው ንብረት ሃደንደዋ ኣዕነወ። ጥሪቶም ዘሚቱ ድማ ናብ ኤርትራ ጓረተ። እዚ ንዳርጋ 3 ዓመት ዝተኻየደን ንህዝብታት ቤን ዓመር ናራን ኩናማን ዝሃወኸን ዕግርግር ዝንታን ደም ምፍሳስን ብ1945 ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ኣብ ፎርቶ ሳዋ ብዘካየዶ ሰፊሕ ኣኼባ ናይ ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖት ናይቲ ከባብን ናይ ወከልቲ ሃደንደዋ ማለት ሱዳንን ብጋርን ይቕረን ተዳቐሰ። ዓሊ ሙንጣዝ ምስ ሰዓብቱ ገለ ሓለፋታት ተገይሩሉ ምስቲ ምምሕዳር ተዓሪቑ ዓዲ ኣተወ። ሓምድ ዓዋተ ግን ነቲ ዝተወፈየሉ ሓለፋታት ነፂጉ ብዙሕ ዝዓቐኑ ሃድንን ከበባታትን ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ እናሰገረ ሽፍትነቱ ቐጸለ። ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ በአካል ንመሓዙ ወይ ንሞታሉ እኳ ዝከኣሎ እንተፈተነ ዓዋተ እናምለጠ ኣሸገሮ። ምናልባት እንተኾነሉውን ኣብ ልዕሊኡ ጸቕጢ ንምፍጣር ነብኡ እድሪስ ዓዋተን ቀረባ ቤተሰቡን ኣሰረን ወይ ካብ ዝኾነ ምንቅስቓስ ዝእግድ ስጉም ተወሰደሉን። ሓምድ ዓዋተ ነዚ ዝተፈላለየ ፈተነታት እዚ እሽሽ ክብል ድሕሪ ምጽናሕ ኣብ ከባቢ 1947 መሰብኡ ተሰማሚዑ ንብረቶም በብቑሩብ ስግርዶብ ድሕሪ ምሕላፍ ብምስጢር ተጠራኒፎም ኣብቲ ናይ ቀደም መሐከሊኦም ኣብ ወልቃይት ከም ዝዕቀቡ ገበረ። ኣብ 1948 ዓዋተ ወልቆቶትን ቤን ዓምርን ናራን ሰዓብትን እናኸተለ ኣብ ጋሽ ባርካን ዘመተ። በዚ መሰረት ብ19 መጋቢት 1948 16 ኢትዮጵያውያንን 5 ቤን ዓምርን ሒዙ ከባቢ ቢጋላ ሲቶና ተራየ። ብ15 ጉንበት ናይቲ ዓመት እቲ 27 ኢትዮጵያውያንን 7 ናራን ሒዙ ከባቢ ጋሽ ተዛወረ። ብ22 ሰነ ካብ በጌምዲር ናብ ኦም ሓጀር ኣትዩ ሓደ መጥቃዕቲ ኣካየደ። ብ26 ሰነ ድማ ታኒና ኣብ ዝበሃል ምድሪ ኩናማ 4 ደቂ ዓዲ ዝሞትሉ 39 ኣጓዱ ዝተቓጸለሉ 70 ከብቲ ዝተዘምታሉ መጥቃዕቲ ብጭፍራ ዓዋተ ተፈጺሙ ተባህለ። ዕላማ ዓዋተ ንብረት ቤን ዓምርን ናራን ካብ ዝምታ ኩናማ ራሻይዳን ሃደንደዋን ንምሕላዊ ዝብል መግለጺ ብኡ ይኹን ብሰዓብቱ ዝወሃብ
ጸኒሕና ከም ንሪኦ ንሱውን ነዚ ምጉት እዚ ብቐጻሊ ይደጋግም ነይሩ ይኹን እምበር ጭፍርኡ ከም ዝብላዕሊ ዝተዘርዘረ ዓማም ዝኾነ ሞትን ምብራስ ንብረትን ህዝቢ ዘስዕብ ተግባራት ይፍጽም ስለ ዝነበረ ዓዋተ ከም ኩሎም ሸፋቱ ናይቲ እዋን ዓማጺኡ ነይሩ ዝብል ምጉት ይቐርብ እዩ ጠንቂ ሞትን ምብራስ ንብረትን ኣብ ምዃኑ እኳ ዝያዳቶም ናይቲ እዋን ሸፋቱ ሓጎስ ተምንኦ ኣስራሳይ እምባዬ ደቂ ሞሳስጊ ደበስ ሃይድራርን ተኸስተ ሃይለን ዝፈጸሙ ይነበረን ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ንዑ ንምሓዝ ወይ ንምቕታል ክንዲ ጽዑቕ ወፍሪ ምክያዱ ግን ንሽፍትነቱ ብፍልይ ዝበለ መገዲ ስለ ዝረኣየዩ ንሱውን ኣብ ልዕሊ እቲ ኣንጻር ኩናማ ዘካይዶ ዝነበረ መጥቃዕትን ዝምታ ጥሪትን ነቑጣታት ፖሊስ እውን ስለ ዘጥቅዐ ከም ተራ ወይ መንግስቲ ኢትዮጵያ ዝለኣኸቶ ሽፍታ ይተራእየን ካብዚ ንላዕሊ ንቤን ዓምርን ናራን ዝትንኪ ካልእ ሽፍታ ናይ ኢትዮጵያ ይኹን ተራ ምስ ዓዋተ ምቅጣም ስለ ዘስዕብ እቲ ዞባ ኣየድፈሮን በንጻሩ ከም ሓጎስ ተምንኦ ዝመሰሉ ዓበይቲ ሸፋቱ ምስ ዓዋተ ጥቡቕን ሓድሕድ ምክልኻል ዝተሓወሶም ዝምድና ነበሮም ከምዚ ምስ ኮነ ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ንሽፍትነት ዓዋተ ኸበቅዕ ይኽእል እዩ ንዝበሎ ገዚፍ ሓይሊ ኣብ ሓምለ 1948 ኣውፈረ እዚ ቺፍ ኢንስፔክተር መሐመድ ዓሊ ሲኪንጅቤም ብዝተባሃለ ሱዳናዊ መኮነን ዝተመርሐ ካብ 50 ክሳብ 60 ዝኾኑ ናይ ፖሊስ ኣጥቃዒ ሓይሊ ንዓዋተን ሰዓብቱን ካብ ቦታ ናብ ቦታ እናሰዓበን ኣብ ከበባ ከእቱን ሃቀነን ትንፋስን ዕረፍትን ከሎ ሓደ ክልተ ግዜ ዝኸውን ገለቲ ቺፍ ኢንስፔክተር እንትተዓገሱ ኢሉ ዓዋተ ኣይደለኹኻን ኣይትሰዓበኒ ዝብል መልእኽቲ ምስ ሰደደሉ ሲኪንጂ ፍጹም ኣቕበጾ እግሪ ዓዋተ ኣብ ዝዓለበታ ከባቢታት ኣንቶረ ኣውጋሮ ሃይኮታ ጋሽ ሲኪንጂ ተራእየ ዓዋተ ዝደየባ ጣባ ሲኪንጅን ወታደራቱን ሓኸርዋ ب27 حمل 1948 እቲ ኮለልን ልመናን ዝበዝሖ ዓዋተ ምስ ጭፍሩ ካብ ሃይኮታ 15 ኪሎ ሜትር ንሰሜን ኣብ እትርከብ ሓንቲ ጎቦ ኣድቢው ንስኪንጂ ተጸበዮ ኣፈ ታሪኽ ከዘዘንትዎ ዓዋተ ባዕሉ ኣነጻጺሩ ብዝተኮሳ ጢት ሲኪንጂ ተቐትለ ኣብ ኣይንፈላለ ዓዋተ ንሓደ መደበር ፖሊስ ኣጥቂዑ ከም ዝቐተለዩ ንምንጭታት ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ብምጥቃስ ተጻሒፉ ዘሎ ብዝኾነ ኣብዚ ዝግጥም እዚ ጭፍራ ዓዋተ ኣብ ልዕሊ ስኪንጂ 3 ካልኦት ፖሊስ ቀቲሉ 5 ቆሰለ 3 ብረትን 600 ጥይትን እውን ማረኸ ክሳብ ዝግዜ እዚ ብደረጃ ቺፍ ኢንስፔክተር ሲኪንጂ ዝረአ ላዕለዋይ መኮነን ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ብሸፋቱ ክቕተል ናይ መጀመርታ ኾነ ስም ዓዋተ ድማ መኒሱ ገነነ ነትን ዓዋተ ብህይወቱ ይኹን ሬስኡ ንዝሓዘ ብምምሕዳር ተሰሊዑ ጸንሐ ሞሳ ወይ ብልጫ ካብቲ ናይ ካልኦት መራሕቲ ሽፍታ ኣስረሰይ እምባዬ ሓዊስካ ክብ ብምባል ናብ ሽሕሽል እንደየበ ኣብ ኤርትራ ዓዋተ እቲ ኣዝዩ ሓደገኛን ብብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ዝያዳ ዝህደንን ዝጥመትን ሽፍታ ኾነ فقرنا الحرورة مبقى شفتنت عواته أفدرشن كماتين زوك سابتد لا تقليس خمز الله والثاني حورات هاجرات نفدرشن إرترا مسيتيو بياخ تكبر إرترا زاتوه نايت ودب كوميشنر أنزماتين زو إرترا بشفتنت تنعيبات انحطو
الزخي عرفه سرحو كم زي جمر نبريطانياوي من محدار إيرترا مسفلتان حاجز منغستي إثيوبيا بتقول دايم سرخة بنجن أبسنة شحن شعات 250 حدا نزل تزرقها ناكل الطور حين محرات أواج تقبلهم درجة بمولهم ما راح تشفتها مالت عصر سايم بايه ولد جبريل موسازجي جبرة تسفاتين تخست هايله حاجوس تمنو دبساي درارن كالوتسن يدوم نمنغستي إثيوبيا هابو قال خابزي أطوم عصر ساي جبران حاجوسن صنيحهم ناب إيرترا بمملاس سبمزت منغستو خنو كاب سنة كساب حملش حنشو عتميتن 50 حدن أبزنا بركل الطوارح 45 مرح تزركبوهم أصطاد شحن 300 شفاتو مالت للي 900 نايت تغلال لدمر شفاتو ناب إيرتران إثيوبيان إيدو حابا كابزوم كلهم حمد الرئيس عواتن شفرون تراي ناتناي محرات جزي إيدوم كيهابو نخحلفوه تقاربو أما حدار إيرترا جنرال كامينجن قدمتناي كل الطوارح ناي محرات جزي ببقعو عواته بزخونه مقد خاطو اللويلو سلازوسنه حلقة بوليس بريطاناوي محدار إيرترا عب إيرترا نزنبره كولونيل ديفيد كراكنل بأكلنا بعواته سددو كولونيل كراكنل نعواته عبقوني ويكوليت كم زدت شخلق شوخ يمثلوه بخلت شحن كلتان قرب عمتات قدم عرفتو بريدفورد عب تبهال إنجليزاويت كتما مس دراسي أبزغبرو علال كراكنل بزعب عواته أصفيحو تزاريبو عبت قزيتي بزعبو نزحفو سند ندراسي بمهابون روطو بزخنا حبريتان كابشو عزعق أو أسألنا بركيتو بزعبات أمس عواته قز مقز استرخبر لعلت كأللن كله كراكنل 5 عمد زحالة فغنسو كمشعو خوينو كمزر رأيو ندراسي قليتولو نتي أب سند زبولو دما داقيمولو بمسرت تحستوت السند عواته محرت بريطاناوي من محدار إيرترا تقبلو عد مئتاومس أبيه كراكنل كروخبو خدا فانكو أبز بحال كاب هايكوتا 30 كيلومتر ندبوباوي معراب زركب بوتا دما مسعبتو عسكرة سبلي أخو نخرخبو كمزمت أمس حبرو دما عواته أب سالستناي تتقوعيت نابكبا بفانكو مسا كراكنل نشاخ عمر حسنون على رداينا خطيلو نابت عواته زنورو اللبوتا تبقسه عبت قزيتي عمر حسنو أب غردت حقاقا زنايت إنجليزاوي عم حدارنا باركا زنور يوم الشيخ على رداي دما مرحنا يتاشعو من مقال إيرترا تتقلب زنابرت الرابطة الإسلامية معراباو قولا نبرو كراكنل كموتون كله عواتون بشدشة سبرتن عسرا زخون عبيت عدبن عمرن كربو نغمنا عواته كراكنل بس عبقليتو 36 زعدميو كابت تثبيت وطاي كنصب قماتو استاد 5 ጫማን 2 ኢንችን ማለት ሜትሮን 55 አቢሉ ዝኾነዩ መغلሊሉ ባንኳ ጣሊያን ሰላም ይሉና እትልሙድ ናይ ሸፋቱ ልብስ ተኸዲኑ ናይ ፖሊሲ ጣሊያ ሕላገዝ ተጠቃ ናይ ካኪ ቆቢዕ ተዘይተላጸ ርእሱ ወዲ ነይሩ ድማ በለ نابتناي كراكنل معسكر مساطو عواته بسعبتو تخبيبو بوتو حزه كراكنل زعدومم اسرا زخونو توسخت عبيت عدون نتو بوتا ملؤو شعو كراكنل اب شفتنت قصل موسانو عشنت مخوانو بانقوا طليان غلصلو عمر حسنون نتزربا بتغرا دغملو املسو عواته بتري مدره نبريطاناوي من محدار سلام كعقب يخون نتنورام نطفتاتنا مرحتي قبيلاتات كو قصاصراي كالن بمبال كوننو كراكنل بس ابغليصو نتي ازي قلو زربو متصوار زلعله درجات اجست زحتتي نيرو عبز سعابن اخيباتات جن ببوليتيكاو مرزي حاومي غوست لخفه منبرون اتي حدو اغاولو بزي قدس ازي تنقافي زي تصاورن وناني تغوناص حرقان مخانون تگنزيبه
زربو بمقصال عواته اتي ممحدار قوامن فلوطون ميلا محدرا كم زينبورو بانصارو نزمص محدر اوراجا مالت ديو እናተቀያየረ ህዝብ ከም ዘደናግር ወቀሰ ምስ محدرا بريطانيا نጻጽيرو عواته ነቲ ናይ ጣልያን አደ ሽዑ ኩሉ ሕጊ ስለዝፈልጥ ደረት ተግባራቱ አበይ ከም ዝበጽሕ ይርዳእ ነይሩ መራሕቲ ቀቢላታት ውን ደገፍ መንግስትን ጸጥታ ውርጋትን ነይሩዎም ይበሎም ክራክነል ነዚ ስዕብ መስጊቦ አሰራርሓ መንግስታት ኢትዮጵያን ሱዳንን ርኤ ምስና ኤርትራ ብትሕቲ ብሪጣንያ ነጻጽሬዮ ኢሉና ሕጂ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ንስቱ ኩሉ ድኽነቱ ከም ብሪጣንያዊ ምምሕዳር ኤርትራ ዝሕዝን ኣይኮነን ብዛዕባ ሓይልን ስልጣንን ብሪጣንያውያን እኳ ጥርጥር እንተዘይብለይ ብሪጣንያውያን ግን ኣብ ኤርትራ እንታይም ዝገብሩ ዘለው ኮነ ኢሎም ድዮም ህዝቢ ዘዕንውን ነታ ዘላቶ ቁራቦት ሕዝቶ ዝኸልኡውን ዘለው ነቲ ዝጸንሐድኹም ቀቢላዊ ጥምረት ሰባቢሮም ንሰይጣናዊ ዕላማ ድዮም ባህሊ ህዝቢ ዘዕንው ዘለው ኢሉና عواته بزدواي بلن بريطانياوي محدار إرترا نسو إيدون تزيهبو هزبي خصاغة عدتات كندا نصحات كأسرو نبرتون كزمتيو إيلو خمز أوجن نزل خمز سمعون تزاريبو جن وسيخو شعو معالتي نافان كوز مسأة إيدون خهباي نبرن كومو بزمسل مفرارحن فخران سلازيرا الدما نسه هزبنا يمكل خال هيواتو نتفتون كقبصلو مخانو جليسو ممحدار نتزفكرو عبرأس هزبي مزفتسمو كوجهي مخانو جن شعون يدو خمزه وارديو بزعبا نبسون مخانيات مشفتين ون تزاربا حلمي حلمي كنت قبري عدي وينا ولاني تناتني زخبركم من زخبركنا تخطاتلت مدام لبونا مغطلتا نايس تحستوزي صباح حيزنا لكم كنقربنا كسابشعو السلام
صرنا من أجل كل الكادحين، صرنا من أجل كل الكادحين، ورفضنا كل ظلم واقع فينا، ورفضنا كل ظلم واقع فينا، وأعلناها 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 ثورة في 61. صرنا من أجل مصلحة الملايين، صرنا من أجل مصلحة الملايين، صرنا من أجل كل الكادحين، صرنا من أجل كل الكادحين، ورفضنا كل ظلم واقع فينا، ورفضنا كل ظلم واقع فينا، وأعلناها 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 ثورة في 61.